سر هاڻي قرباني جي سيزن لڳي پئي آ سو هاڻي قرباني جي وصيت آهي ڪونه ٽيڪس تمام گهڻي لڳل آ جتي ڪٿي سو مان ڪلهه ويس ٽو ڏينهن سيلون تي وار ٺهرائڻ اهو وارتا بيان ٿو ڪيان چيو مرڪي حجم کي مان مٿي جا وار سڀ چٽ ڪر واه واه مزاح جو ٿورو ڏسو توهان جي چٽ ڪر تي مان چوان واه واه. آئون وري ڏسان پئي ته وگ ته ڪونهي پاتل چيڪ ڪيو. اهو اهو اٿو ريسپانس توهان چيو مٿي جا وار سڀ چٽ ڪر مان چيو واه واه. چيو مرڪي حجم کي مان مٿي جا وار سڀ چٽ ڪر منهنجي محبوب کي ٻڪرا پسند آهن ٻڪر ڪٽ ڪر. واه واه اهو واه واه هتي ڊزرو ڪري ٿو. جڏهن به ڪنهن نئين سلون تي ماڻهو ويندو آهي ڪاريگر نئون هجي نه ته پوء اهو وار جيڪي ٺاهيندو آهي ته ٻاهر جيڪو رسپانس ملندو آهي يار ڪنهن کان ڪرايا اٿئي اهي ٻڪرا ڪٽ چيو مرڪي حجم کي مان مٿي جا وار سڀ چٽ ڪر منهنجي محبوب کي ٻڪرا پسند آهن ٻڪر ڪٽ ڪر هلائي ڪينچي تيزيء سان وتو هن منهنجي وارن کي هلائي ڪينچي تيزيء سان وتو هن منهنجي وارن کي چيم هيلو ٿورو هوريان نه سارين جي اها سٽ ڪر منهنجي محبوب کي ٻڪرا پسند آهن ٻڪر ڪٽ ڪر ۽ ڦڻي ڦيرائي اڳتي وڌ ڪري ڇڏ وار اڀا تون سڄو معنيٰ داستان آهي نه ڦڻي ڦيرائي اڳتي وڌ ڦڻي ڦيرائي اڳتي وڌ ڪري ڇڏ وار اڀا تون ۽ پوء جيڪي وڏا لڳني انهن جون چوٽيون چٽ ڪر منهنجي محبوب کي ٻڪرا پسند آهن ٻڪر ڪٽ ڪر. زبردست. ۽ چڳون منهنجون چيم هن کي تون ٿورو خيال سان ڪٽجانء. چڳون چيم هن کي ٿورو خيال سان ڪٽجانء. واه واه واه. چڳون منهنجون چيم هن کي تون ٿورو خيال سان ڪٽجانء. زبردست رسپانس رسپانس ڏاڍو ڀلو. چڳون منهنجون چيم ان کي تون ٿورو خيال سان ڪڍجانء ڪري باقي ڪتر ڪياڙي صفا مون کي تون لس پٽ ڪر منهنجي محبوب کي ٻڪرا پسند آهن ٻڪر ڪٽ ڪر چيو مرڪي حجم کي مان مٿي جا وار سڀ چٽ ڪر منهنجي محبوب کي ٻڪرا پسند آهن ٻڪر ڪٽ ڪر سو متان هن عيد تي پاڻ کي قربان ڪرڻو پئي سو ان جي ڪري هي ٻڪرا ڪٽ شاعري. معنيٰ هن عيد تي انهن جا جيڪي فرينچ ڪٽ ۽ ٻڪر ڪٽ ڪرائين ٿا انهن جو. سو اهو تازو ڪلام جيڪو توهان جي سامهون پيش ڪيو. زبردست زبردست منهنجي لاء معنيٰ ٻڪر ڪٽ آهيان ڇا کپي. سو ڳالهه اها آهي جيڪڏهن ٻڪر نه مليو ته آزو نه پر ڊيڊيڪيشن وڻي مون کي. سو زبردست. نه حقيقت آهي ارشاد ڀائي هوسٽنگ پنهنجي جاء تي پر جيڪا شاعري آهي اها ٻئي هڪڙو ته اسان وٽ مزاح تي شاعري گهٽ ٿئي ٿي ۽ ان سان گڏ ڪوالٽي کي مينٽين ڪرڻ ۽ وري سيريس جيڪي اشوز ٿين ٿا ان تي ان وانگر زبردست.